يلهاكم التكاثر حتى زرتم المقابر الله سوف تعلمون ثم الله سوف تعلمون الله لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترون عين اليقين ثم لتسألن يومئذ يومئذ الله يا شاهد غير غائب يا غالب غير مغلوب يا نور السماوات والأرض يا زين السماوات والأرض يا إماد السماوات والأرض يا قيام السماوات والأرض يا حي يا قيوم يا ذو الجلال والإكرام يا شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. अल्लाह खुदा क्या गो, पैगंबर क्या गो, नबूवत क्या गई, रिसालत क्या गो, दोस्त खुदा क्या गो, बाकी सालिहिन जग अति फरमोत अल्फाज हदीस मुबारक अजव गछान कब्रिस्तानस मन क्या जाय इबरत यह सुनी बात कह यह कुछ किस्म फलसफियाना बल्कि अ बोड़ बार बैक बल्कि यह ईमान ऑफ शूट इत आलम इंसानस सह माजिद शिकमस मन पे थन पेवान तरावान गो ब्या आलम ये पे नाव आलम अजसाम ये आलम मज वटान रुखसत गो ब्या आलम सह गो आलम बरज़ख